اسان جي ماڻهن سان وڌيڪ ناانصافيون ڪري رهيا آهن. اهي هامان ۽ فرعون جي اولاد، هي ظالم حڪمران جيڪي اسان جي مٿان عذاب ٿي بيٺا آهن، نازل ٿيا آهن، مسلط ٿيا آهن، انهن جي غلط ڪارين جو، انهن جي بدعملين جو، انهن جي بد ڪردارين جو، انهن جي ذلالتن ۽ خباثتن جو ڳيتو هيء سڄي سنڌ لوڙي رهي آ. هي خدا جو عذاب ناهي، هي هنن ظالمن جي نااهلي آ، هنن حڪمرانن جي بدمعاشي آ، هنن سرمائيدارن جي ذلالت ۽ خباثت آهي، جنهن اسان جي ماڻهن کي ذليل ۽ تباهه ڪيو آ. مسلمانن جو ملڪ ملائيشيا به آهي، برونائي به آهي، انڊونيشيا به آهي، جتي ڇهه ڇهه مهينا برساتون پونديون، جتي ڪنهن ماڻهوء جي گهر کي لوڏو به نه ايندو آ. هي منهنجو وطن آ يا هي نڌڻڪن جو وطن آ، غلامن جو وطن آ، جنهن ۾ اڄ ڪو به گهر سلامت ڪونهي، ڪا به ڇت سلامت ڪونهي، ڪنهن به ماڻهوء جي عزت سلامت ڪونهي. ظالمؤ! خدا جو عذاب جيڪڏهن غريبن جي لاء آ، انهن جي عملن جي نتيجي ۾ آ ته توهان جا گهر هزار دفعا ڊهڻ کپن ها. توهان اسان کان وڌيڪ ظالم آهيو، توهان اسان کان وڌيڪ بد ڪردار آهيو، توهان اسان کان وڌيڪ اسان جي مٿان اسان جي حقن جي لاء واڳون ٿي 50 سالن کان 70 سالن کان انگريزن کان وٺي اڄ ڏينهن تائين توهان جا ابا ڏاڏا به غلام ها، توهان به غلام آهيو، توهان جا ابا ڏاڏا به ظالم ها ۽ توهان به ظالم آهيو، توهان سان گڏ جيڪو پير آ، جيڪو مير آ، جيڪو ملو آ، جيڪو به اسان کي صبر جي تلقين ٿو ڪري، جيڪو به هن عذاب کي، هن تڪليف کي، هن ذلالت کي، هن خباثت کي ٻچا ۽ ننگ گرلز پرائمري اسڪول چنامالا ۾ هلو، جتي نيڪال ڪونهي ڪو، ڪاڪوس ڪونهي ڪو، پردو ڪونهي ڪو، توهان جون عورتون اهي ذليل حڪمرانو ائين جيڪڏهن هجن ها ته اسين سمجهون ها ته هي خدا جو عذاب آ جيڪو سڀني جي لاء آ، هي توهان جو عذاب آ، توهان جي نااهلي جو عذاب آ، توهان جي حوارين جو عذاب آ، توهان جي چمچن ۽ دلالن جو عذاب آ، توهان جي ٺيڪيدارن جو عذاب آ، توهان جي انهن ڪمينن پارٽنرن جو، توهان جي انهن حمايتين جو عذاب آ جيڪو اسان سڀني جي مٿان نازل ٿيو آ. اسين ان بلاول ڀٽي کان وٺي مراد علي شاهه تائين جنهن کي گاڏيء جو تيل به مختيارڪار وٽان ڪڍڻو ٿو پوي، ان حڪمرانن کي، اسين وزيرن کي، انهن جي دلالن کي، انهن جي ڪمدارن کي ٻڌائڻ ٿا چاهيون ته هي سنڌ جنهن کي توهان ايڏو ذليل ۽ نڌڻڪو ڪري ڇڏيو آ، اها سنڌ اٿندي ۽ توهان جي ڳچيء ۾ هٿ وجهندي. هڪڙو ڏينهن ايندو. جنهن ڏينهن اسين توهان کان هڪڙي هڪڙي ظلم جو حساب وٺنداسين، هڪڙي هڪڙي ڳالهه جو بدلو وٺنداسين، پوء اهو ڏينهن ضرور ايندو ۽ اها قيامت ضرور ٿيندي، جنهن قيامت ۾ مظلوم اٿندا ۽ مظلوم توهان کان هڪ هڪ شيء جو حساب وٺندا. اسين نصير آباد جي انتظاميا کي به چتاء ٿا ڏيون. دوستن هتي کوڙ ساريون ڳالهيون رکيون آهن پر هڪڙي شيء جيڪا اسان اندر اجلاس ۾ به رکي سين ته اسان جي هن ننڍي شهر جو حاڪم اي سي گم آهي، مختيارڪار گم آهي، واپڊا جو ايس ڊي او گم آهي، پاڻي جو هيلٿ جو ايس ڊي او گم آهي، اسان جو ڊي او هيلٿ گم آهي، انهن سڀني کي ڳولي پنهنجو فرض ادا ڪرڻ کپي. اهي ماڻهو جيڪي عام ماڻهو ڪئمپن ۾ رهيا پيا آهن انهن سان ته جيڪا ويڌن آهي سا آهي پر جيڪي ماڻهو گهرن ۾ آهن هي سڄو شهر جنهن تڪليف مان گذري رهيو آهي ان تڪليف کي اهي ماڻهو محسوس نه ٿا ڪن جيڪي حڪمران آهن جيڪي انهن جا نمائندا آهن جيڪي هن شهر جا حاڪم آهن ڪنٽرول پرائس ڪنٽرول ڪميٽي ڪٿي آهي جنهن کي اها خبر ڪونهي ڪا ته ٽماٽي جو اگهه ڇا آهي، بصر جو اگهه ڇا آهي، ڀينڊيء جو اگهه ڇا آهي، پٽاٽو ڪيئن ٿو وڪرو ٿئي، دال ڪيئن ٿي وڪرو ٿئي، چانورن جي اٽي جو اگهه ڇا آهي، چانورن جو اگهه ڇا آهي، ماڻهن کي ڪڻڪ جو اٽو ڪونه ٿو ملي. انهن کي خدا را هن شهر جي مالڪي ڪرڻ کپي، جيڪي ان ماڻهن جي ڪري، هن شهر جي ڪري، هن شهر جي ڪري اسان جي مٿان آفيسر ٿيا ويٺا آهن، انهن کي اسين گذارش ٿا ڪريون نه ته ٻي صورت ۾ اسان ڌرڻو به هڻنداسين، احتجاج اهو جيڪو به اسان جو اختيار هوندو، جيڪو به اسان جو وس هوندو اهو احتجاج ڪنداسين. عوام دشمن حڪمرانن تي لعنت عوام دشمن حڪمرانن تي لعنت. اسان سڀاڻي برسات متاثرن لاء ڪار اسٽاپ تي ڪيمپ لڳائي رهيا آهيون، هڪ ڀيرو ٻيهر مان توهان سمورن شهرين کي اپيل به ڪندس ته سڀاڻي اسان جي ڪيمپ تي به اچو ۽ پنهنجي گهران وڙان انهن سمورن ماڻهن جي مدد ڪيو، انهن تائين اهي راشن پهچايون جيڪي پنهنجا ٻار ٻچا وٺي هتي بک تي ويٺا آهن. اسان جو هي احتجاج اڄ ختم ٿيو. توهان سڀني دوستن جي مهرباني. سڀاڻي پاڻ ٻارهين وڳي ڪار اسٽاپ تي گڏ ٿينداسين اتي ڪيمپ لڳائينداسين. وڏي مهرباني سڀني دوستن جي.